وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ آئزک سنگر ءِ گپ ءُ تران، لبزانک ءَ ہچی ہلاس کت نہ کنت۔ آئزک سنگر ءَ اے گپ وش نہ بوتگ کہ کسے ءَ آئی ءَ را گوشتگ تو یہودی ادیبے ئے۔ سنگر اے گپ ءِ منوک بوتگ کہ ادیب تہنا ادیب انت۔ سنگر اے گپ ءَ ہم جنت کہ نبشتہ کار ءَ وتی گدارانی سرا وت گپ جنگی نہ انت۔ گوشیت اگاں ہومر ءَ وتی نبشتگینانی سرا وت گپ بجتیں، مروچی کس ءَ نہ ونتگ اتاں۔ اے گپ ءَ ہم جنت کہ من زندگی ءِ ہر گام ءَ کراماتانی منوگر آں، بلے نبیسگ چشیں چیزے نہ انت کہ اودا جنے بئیت ترا کمک بکن یا پکیر ءُ پیرے بئیت ترا دعا ہیرے بکنت ءُ تو نبشتہ کارے بہ بئے۔ آ گوشیت کہ ادا اگاں یک چیزے کہ کارا کئیت، آ تئی کوشست ایں، جہد ایں، ہیدریچی ایں۔ من پہ کسہ ءِ شوہاز ءَ نہ تچاں، نوٹ کنان باں چو اھوالکارے ءِ دروشم ءَ۔ منی درائیں کسہانی بنیاد ہما چیز انت کہ آ وت اتکگ ءُ منا سر بوتگ انت۔ وہدے کسانیں ہیالے کئیت، من ئے نبشتہ کنان ءُ پدا ہر جاہ ءَ کہ رواں، گوں وت بران ئے گوں۔ نوں کسہ گوشیت کہ منا نبشتہ بکن، من نندان ءُ نبشتہ کنان ئے۔ سہب ءَ کہ پاد کایاں، گڑا مدام منی واہگ ہمے بی کہ بنندان ءُ نبشتہ بکناں۔ ءُ من ہر رو چیزے نہ چیزے نبشتہ کناں۔ بازیں ادیبے گوشیت کہ آیاں پہ نبیسگ ءَ دوریں جاہے ءَ روگی انت۔ اے وڑیں ادیب ماہ ءِ سرا ہم رواں کہ کسے آیانی کار ءَ دزمانجنی مکن۔ من چش نہ آں۔ دزمانجنی انسانی زندگی ءِ بہرے ءُ برے برے اے دزمانجنی المی انت۔ من ہمے سرپد باں کہ پہ ادیبے ءَ احوالکاری چہ وانینگ ءَ بہتر انت۔ اگاں آ لبزانک وانینیت، لبزانک وانینگ ءِ سبب ءَ آ ہر وہد لبزانک ءِ سرا تران کنت۔ یک مردمے ہست ات کہ شرگدارے ات۔ آئی ءَ منا گوشتگ ات کہ من ہچ نبشتہ کت نہ کتگ، پرچا کہ من اولی ردا بندات کناں، گڑا فکشن نبیسگ ءِ بدل ءَ من آئی ءِ سرا نبشتانک نبیسگ بندات کناں۔ من وتی نبشتگین ءِ سرا نگد کنگا باں۔ ادیب ءِ یکیں وہد ءَ ادیب ءُ شرگدارے بوگ شر نہ انت۔ برے برے اگاں نبشتانکے نبشتہ کن پرواہ نیست، بلے اگاں ہر وہد ءَ گپ جنگ ءَ ایر بکپیت، گڑا اے ہرابیں کارے۔ پدا نیم ادیب ءُ نیم شرگدارے بیت۔ کسہ نبیسگ ءِ بدل ءَ وتی کارستانی بابت ءَ نبشتہ کنگ بندات کن۔ سنگر گوشیت کہ اگاں ما سک باز ہرابیں گدار نبشتہ بکنیں، پدا ہر یکے دومی ءِ پدانی سرا وتی پاداں ایر بکنیں، گڑا اشانی نبشتگیں وانگ ءِ لائق نہ باں۔ اے پہ گدار نبیسی ءَ ہم تاوان انت۔ سنگر وت جوانیں گدار نبیسے ءُ آزمانکارے بوتگ۔ آئی ءِ کسہانی تہا راستی ءِ یک سحرناکیں دروشمے ہوار کپیت۔ یورپی چاگرد، وتی راج ءِ دود ءُ ربیدگ، انسانی روشت ءُ ڈالچاری، تہنائی ءِ ساہگ ءَ اوشتگ ءُ جیڑگ، چہ وتا سدگ ءُ پدا ہوار کپگ، مہر ءُ ہدوناکی، لڈ ءُ بار، لوگانی پرشگ ءُ ویرانی، میتگانی تہا ابیتکی ءِ چول جنگ، جتائی ءِ بیم، ستک ءُ وہم، جن ءُ پری ءُ دگہ بازیں رنگا رنگی ئیں چیز انت کہ سنگر ءِ قلم ءِ چیرا کایاں۔ پمشکا آ گوشیت کہ منی نزا یدش زبان جن ءُ پریانی زبان انت۔ سنگر اے گپا جنت کہ من پہ چکاں نبیساں۔ اگاں کسے بگوشیت کہ پرچا، گڑا منی کرا 100 جواب است۔ بلے من 10 گوشاں۔ چک چمشانک نہ واناں، کتاب واننت ءُ نگدا کوکار ہم نہ کناں۔ چک وتی پجار ءِ شوہازا نہ واننت۔ آ وتی جرم ءِ چیر دئیگا، پہ یاگی بئیگا یا چہ بیزاری ءِ تاچینگا لبزانک نہ واننت۔ چکاں گوں نفسیات ءِ علما ہچ کار نیست۔ آیاں چاگرد زانتی تشے ہوں دوست نہ بی۔ آ کافکا یا جیمس جوائز ءِ دراجیں لچہا سرپد بئیگ ءِ جہد نہ کننت۔ آ انگت ہدا، کہول، پرشتہ، منطق بیان کنگ ءِ وہدا اوشتگ، چشیں شرک ءُ پالانی سرا بھروسہ کننت۔ آ شوکیں کسہاں دوست دارنت۔ آ دراجکشی ءُ زور بیانیا دوست نہ دارنت۔ اگاں کتابے وش مہ بیت ءُ آ بے ترسا، بے مڑاہا کتابا ایر کننت ءُ گیانسگا بندات کننت۔ آ چہ وتی دلدوستیں نبشتہ کارا اے امیت نہ کننت کہ منی دلدوستیں نبشتہ کار انسانیتا چہ بدیا رکینیت۔ اے وڑیں بے سر ءُ پادیں امیت تہنا مزن عمریں مردم دارنت۔ بلوچی plate form YouTube channel.